گدار نازک، سید ظہور شاہ ہاشمی، در 8، من سلام مسافر۔ روچ جہل روان ات و پشکپتگیں راچن و یدار یک یکا پیداک اتنت۔ ہر کسی لوگ ءِ مردم کہ اتکگ اتنت، آیانی مردم پہ گل و شادہی آیانی چاگردا ندر و کولیگی ءَ اوشتاتگ اتنت۔ دانکہ بیگاہ ءَ درستیں سنگار اتک، بلے میرین ءِ راچن انگت ہم ظاہر نہ بوت۔ نازک گوں چکاں تیاب ءِ کرا ریک ءِ سرا نشتگ و چمی گوں زرا اتنت و بلے بے کہ سبزیں زرا کہ ہنوں گوات ءَ پٹا پٹا کرتگ کہ گوشئے زناں کپتگ، دگہ ہچی دیست نہ کت و آ چو گنگا نشتگ و ہمے دریا ءِ گورمانا انچو چارگا ات کہ گوشئے ہنی میرین ءِ راچن چہ یک گورمی ءِ پشتا در کئیت۔ نازک ءَ ماہل ءِ پت سک دوست ات، پرچا کہ آ پہ لوگ و چکاں سک شر ات۔ چو کہ دگہ میداں زر لیب، کمار و جوا ءَ ہم نہ کتگ ات و ناں کہ بیکار و نباشدیں مردمانی دست بردار ات۔ نازک ءَ یات انت کہ یک روچے یک جانا پرین و پٹکیں مردے اشانی لوگ ءِ دپا اتک و پدا بے گوانک جنگا پترت۔ ماہل ءِ پتا سک بد برت و ہما دمانا پاد اتک و آ مرد ءِ دستی گپت و گوں وتا چہ لوگا ڈن برتی۔ چادارکی ءَ رند پدا تہنا ترت و اتک و بلے مرکی مجتگ ات۔ نازکا جست کت، ماہل ءِ پت، باریں ترا چون انت، سر درد کن؟ آئی ءَ یکبرے ہچ نہ گوشت و تہت ءِ سرا نشت۔ نازک حیران ات کہ مرچی گوں اے مرد ءَ چہ گپے بیتہ۔ اوپار و تاہیرا نہ اشت و پدا جستی کت۔ پہ پسو ءِ اشکنگا آئی ءِ دیما شت و اوشتات۔ چہ دمانے ءَ رند آئی ءَ درائینت، نازک، اگاں اے مرد دگہ رندے اے لوگ ءِ دپا ہم بگوزی، اشی ءَ پہ لوتار بجن و بگلین۔ پرچا؟ پرچا زناں؟ نازک ءَ پہ بے میاری جست کت۔ تو اشی ءَ پجا کارئے کہ کئے؟ اناں، بلے چونائیگاں یک و دو برا تئی جند ءِ ہمراہی ءَ من دیستگ کہ دانکہ ہمدا مئے لوگ ءِ کانٹا اتکگ و پدا شتگ۔ برابر، تو پہ شری اے مرد ءَ پجا آورتگ۔ من مزنیں ردے وارتگ کہ وتی ہمراہ کتگ و تو یک رندے ہم منا جست نہ کتگ کہ کئے۔ زاناں من ترا کدی جست کناں کہ تو چی کنئے یا چشیں جستے من ترا کدی کتگ؟ بلے نازک، دگہ رندے منا جست بکن کہ پہ ما دوئیناں تاوان مہ بیت۔ اے بے توار و بے ہبریں مرد ءَ گندئے کہ پچ و لبیس انت، اے کار ءِ باندات ءَ آزات انت، بلے چہ ہر کس ءَ گیشتر زری رسیت۔ تو وتی میتگ ءِ ورنائیں کماش واجہ گزابیک ءَ گوں منڈی ئیں چماں و شر زانئے و پجا کارئے۔ اے میتگ ءَ ہچ جنینے نیست کہ آئی ءَ پجا نیاریت و ہچ چشیں جنینے نیست کہ آ پجا اش نیاریت۔ نی ہمے مرد کہ ہنی مئے لوگ ءَ اتکگ ات ناں، اے ہمے واجہ ءِ ربالو انت کہ تری لوگ پہ لوگ آئی ءِ خذمت ءَ جنین شوہاز کن۔ دو سے ہپتگ انت کہ بازار ءَ گوں من وش اتک و درہباتی بیتہ کہ نی منی گٹ ءَ کپتہ، پہ زور منی ہمراہ بیتگ و دانکہ لوگ ءِ کرا کئیت کہ بلکیں من بگوشانے کہ بیا لوگ ءَ پٹے آپ بور۔ بلے من زاناں دابوئی آں، پمیشکا من ہر وہد چمودا یلہ داتہ۔ مرچی ایشی ءَ ہمینچو دل کتگ کہ منی لوگ ءَ پترتگ، آ ہم بے جست ءَ۔ زانئے نیمونی چی بیتگ؟ کہ زیکیں بیگاہ من ہوٹل ءَ نشتگاں و واجکار گوشیت کہ بلکیں من نادراہاں۔ گڑا تو چی گوشتہ؟ من چی گوشتہ؟ من دگہ چی گوشانی؟ شگرا بگر کہ تو ہمدا بیتگئے کہ اے بہی آتکگ، اگاں نہ من چو پاگاسا تل کتگ ات و ایشی ءِ جگر کشتگ ات و یدار چل و موش کتگ ات۔ وئے وئے، باریں ماہل ءِ پت، چشیں گپاں جنئے؟ سرد بئے، اوپار کن، سوچے جہندمی کن۔ سوچگا من انچوش سوتکگ کہ آئی ءَ وت بزانتیں، بلے منا کشتگ تو و ماہل ءَ۔ اگاں نہ یک برے من وتی دست ایشی ءَ پر کتگ ات، رندا ہرچی بیتیں بہ بیتیں۔ من زاناں چون گوشاں۔ من گوشاں بلے یلہ ئی بدئے، جنگ و جنجال شریں کارے نہ انت۔ یلہ ئی بدیاں کہ دگہ برے پدا دگہ انچیں نباشدیں کارے بکن۔ من نازک، من آئی ءَ گوشتگ کہ اگاں دگہ رندے اے کشک ءَ بہ گوزی، ما اگاں پہ کابر نہ جناں، وتی پت ءِ کمر ءَ نہ کپتگاں۔ نازک، تو ایشی ءَ پجا نیارئے، ایشی ءَ سرجمیں میتگ رزوا کتہ، ایشی ءَ و ایشی ءِ واجہ گزابیک ءَ۔ بلے ہچ مہ ترس، من گوں ایشی ءَ راہے رواں۔ نازک ءَ یات اتک کہ چہ ماہل ءِ پت ءِ اے رنگیں گپاں چتور آئی ءِ جند ءَ لرزگے زرتگ ات و آئی ءَ ماہل چتور وتی دل ءِ پشت ءَ داشتگ ات کہ ماہل ءِ پت ءَ آ گلائیش کت و تسلا دات و گوشت، نازک، دانکہ من زندگاں، من چہ وتی پشت و پیرانی برکت ءَ چہ ہدائے گنجیں دراں ہر وھد ہمے امیت کشاں کہ ترا و ماہل ءَ ہچ رنگیں بدی و بیرانی نہ گندیت۔ بلے اگاں من مرتاں، یک اناگہ ءَ نازک ءِ سسا ءِ کڑی سست۔ چارئے دانکہ آ چہ ہید ءَ جان شود انت و آئی ءِ جان ہم لرزگا انت۔ پہ بے تاہیری چہ آئی ءِ چماں ارس ہلک گپت انت و بے سمائی دستی دراج کت و ماہلی وتی نیمگ ءَ کشت و گلائیش کت و چو گنوک ءَ آئی ءِ سر و دیماں چکگ ءَ لگ ات۔ ماہل حیران ات کہ مات ءَ چی انت؟ بلے وہدے کہ دیستی کہ مات ءِ چم چہ ارس ءَ پر انت، ایشی ءَ ہم سگت نہ کت۔ ارساں گپت و ہچ شتی ہم نہ کت۔ ہدوکا چارت کہ مات ءَ ماہل وتی بگلا کتہ گپتگ، ہما دمان ءَ پاد اتک و چہ پشتی نیمگ ءَ وتی دوئیں دستی مات ءِ کوپگانی سرا پر ترینت انت و ماہل پدا کنزت و یک کرا نشت و گوں پیرل ءَ لیب ءَ لگت۔ ہدوک ہم مات ءِ پشت ءَ ماہل ءِ دیم ءَ نشت و ریک ءِ پنڈگے بنگیج کت۔ بلے اناگہ وتی دستی داشت انت، گردنی چوٹ کت، یکبرے ماہل و پیرلی چارت انت و پدا چکی پہ مات ءَ ترینت و گوں چکی بے میاری گالواری ءَ گوشتی، اماں! مات ءَ ہم پہ بے سمائی جواب دات، جی اماں! ایشی ءَ چست ءَ گوشت، ابا نہ اتیں؟ گوں ہدوک ءِ اے گپ ءَ نازک ءِ دل یکبرے ایر مرت۔ ماہل ءَ سبکیں شہماتے ہدوک ءِ دپ ءَ جت و گوشت، چوش مگوش کمبہتیں شوم۔ ہدوک گریوگ ءَ لگ ات۔ مات ءَ وتی چک نہ ترینت، بلے دستی دراج کت و ہدوکی زرت و وتی کٹ ءَ نادینت و پدا ماہل ءِ پت ءِ ترانگ ءَ کپت کہ انچو شرتگی ات کہ ماہل ءِ پت زرا شت۔ نازک ءَ وتی دل ءِ دیم لیٹینت، بلے آئی ءَ نہ منت و گوشتی، سئیکی، مراد، پیرانداد، سولی و کلیر درست رونت، تو منا گوشئے کہ مرو؟ کہ باندا منا کلاگ بگراں کہ من چہ ترسا زرا نہ شتگاں۔ ترا کیا گوشتگ کہ آ شتگاں؟ زیکیں بیگاہ ہمے گپ بیتگ، ما سک مان اتکگیں۔ آیاں گوشتگ کہ من پہ بڈ ءِ ریچگا شراں۔ چشیں شگان من سگت نہ کناں۔ من رواں، توری چہ آیاں کس مہ روت کہ من رواں۔ نازک ءَ اے درستیں گپ پہ شری یات اتنت و اے ترانگ و آ یکبرے پدا بے ساہ کت، پرچا کہ ماہل ءِ پت چد و رند آئی ءَ ہچبر نہ دیست۔ دانکہ سئے روچ ءَ چہ سباہ ءَ بگر دانکہ بیگاہ ءَ ہمے تیاب ءِ ریکانی سرا نشتگ و چمی پہ دریایا اتنت، بلے ماہل ءِ پت ءَ آیگی نہ ات و آ نیاتک۔